مزيكا فام الإذاعة الأولى في تونس. سايس خوك كاميرا الحق معاك تحصلت على النسخة الأصلية اللي مش مفبركة اللي هبطت على الفيسبوك للمرج اللي قامت به الصحفية الفرنسية للرئيس المفدى متاعنا الباشي قايد السبسي. نذكر للفيديو هذا اللي هبط البارح على مواقع التواصل الاجتماعي يظهر فيه صحفية فرنسية تتسائل مع رئيسنا المفدى الباشي قايد السبسي وتسأل فيه على ترامب، لكن الفيديو هذاك كان مفبرك وهو الفيديو الصحيح تنقله لكم كاميرا الحق معك. هاو التحقيق تصنتم ليه. Monsieur le Président, bonjour. Bonjour, parfait. Marc Saïd. Aïwa, مرحبا. اتفضل. صحفي انت. Dites-moi, Monsieur le Président, est-ce que vous avez un message à Trump? شنو اش قلت لي؟ ترامب. شنو راه عاود لا كيستيون خلينا نفهم. Alors, je vais répéter. Est-ce que vous avez un message à Trump? Parce qu'il est absent là aujourd'hui. ورن أنا بطبيعتي معناها بصيف ما خلطت معناها روتار وتعرف كذا الأمور وهذا موش إشكال. أي يرحم والديك وميرسي بوكو وإلى اللقاء. الصحفية بعد الكلام اللي قاله لها رئيسنا المفدى قالت مكبشة وعاودت خلطت عليه وسألته سؤال آخر. Rebonjour, monsieur le président tunisien, monsieur Béji Kaïd Sepsi, j'ai une question à te. يا ودي أنا كيستيون أ مو شو البلاد وركيك هذايا تو. شنو انت كبشت فيها كلام تاع تيرس؟ اخرج من مخي واختاني. شنو اللعبه ذي؟ كان انت امورك مش فسفس اختاني. بالله العظيم غريب. وبعد تو قصاوي ويفبركوه. اي اورفوار شيري. وباقي الصحفيه الفرنسيه مازالت مكبشه في رئيس الجمهوريه خلاته فات 14 ساعه من الخرجه من هوني منا ومنا ومنا والفله لقاتها خرجت له وعاودت سالته سؤال اخر كيف كيف على ترامب. Ah bah oui, eh, monsieur le président, je vous retrouve. Eh, faut qu'on aille sur le riz, le verre, c'est tout. C'est quoi, sahaf, c'est... Sahaf de bourreau, c'est... Faut qu'on aille sur le riz, le verre, français. وفي المرة الأخيرة ردة فعل رئيس الجمهورية كانت أعنف من الفازات اللي تعدوا. اسمع بالضبط كاميرا الحق معك سجلت لكم. Monsieur Béji, pour la dernière fois, est-ce que vous avez un message pour Donald Trump qui était absent aujourd'hui? Ya, bint nnas, est-ce que vous pouvez me laisser tranquille? Wa bchaki maak bloga tfhamha. Il va me bléa. Sorry qada, ana nhaki maak men hna. Hay rouh, rouh. Rouh va me blé. Hada hou. Enta hay w fassrou la smaani va me blé. Khalliha tfhem. Rouh zahj. Sorry qada tou. Mala qatli, est-ce que vous avez un message de Donald Trump? Allez, téléphone ana, message image, msabathlo. Mala riq qada. Enta. Hay va me blé, t'as ouais. Ça y est, c'est fou.